مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. ڇوڙ گيا هو دلدار اکيان رو رو بابل کا کا بک لهندئي. هلڙي بندوق تنهنجو ٺڪ. بابل هي تو پنهنجا حال ڪهڙا ڪري ڇڏيا آهن. صفا خراساني گڏهه ٿو لڳين. عشق جي ٺوڪر اهڙي لڳي وئي آ جو هار سينگاري ختم ٿي ويو. او منهنجا بلڊ پريشر لو بابا تون اڳ ۾ ئي برو لڳندو هئين ان کان وڌيڪ تو پنهنجا حال برا ڪري ڇڏيا آهن الله رحم ٿو اچي تو تي هل ڙي ڄڻ بيواهيء جي گهر کي باهه لڳي آ. ڪهڙو به کڻي پاڻ کي ٺاهيان پر اڳي اهڙو نه آهيان. قزبانوء مون کي باهيون ڏئي ڇڏيون. سڙيو پيو آهيان ابو. گل گلا ٿي وئي دلڙي اڃا هلي ٿو تنهنجو پيار. بابل ڏاڍو ٿيو اي خوار. منهنجي ويراني جو سبب اها قضيه بابا جنهن عشق جي سفر ۾ بيوفائي جي بندوق سان فائر ڪري ٻئي سان. بابل تون هن جي ڪري پنهنجا حال هيڻا نه ڪر، تون وڃي ٻي ڪا شادي ڪر. قزبانوء کان سواء معنيٰ ماڻهي کان سواء هي ٻانهو ڪنهن ٻئي جو ٻانهو ڪونه ٿيندو. بابل تنهنجي مرضي، هاڻي مان توکي ڪڏهن به ڪونه چوندس. چڱو هاڻي مان هلان. اونداهيء ۾ ته پنهنجو پاچو به، منهنجو مطلب آهي ته پاڇو به ساٿ ڪونه ڏيندو آهي پٽ. تون ڪهڙو ساٿ ڏنو؟ پرايو پٽ آهين. پر الائي ڪنهن جو پٽ آهين. هل اڙي بندوق تنهنجو ٺڪ آ. بابل تون مون کي ئي پنهنجو ڪونه ٿو سمجهين. باقي مٺل کي لاچار پيو آ. پرائي گابي کي پنهنجو بابو سمجهي. هي کا. بسم الله بسم الله اڄ ته لاليء وڏا پير ڪري ڇڏيا. قرب ڪري ڇڏيئي قضيي تي. هليا ويهه. آهين ته خوش نه؟ ها مان خوش آهيان. ماسي قضي پهرين شادي تنهنجي ۾ اسان شامل ڪونه ٿياسين وري ٻي شادي تنهنجي انهي نڀاڳي ولوء سان ٿي. اهو ولو منهنجي لالو جو جاني دشمن آ. لالي ڌيء تڏهن ته انهي موئي ولوء کان مان طلاق ٿي وٺان. جيڪو ڳوٺ جي چڱي مڙس جي عزت نٿو ڪري اهو ٻين جي وري ڪيڏانهن ڪندو. وري به ڏس پراڻو پيار ڪم آئي نه. مون کي اهو ٻڌاء ڪڏهن ٿي تنهنجي شادي ٿئي انهي پيروء سان؟ لالي هاڻي اهو ته اسان جي چڱي مڙس تي رکيل آ نه. جيڪو اها تاريخ ٻڌندو، ان ڏينهن پيرون موڙ ٻڌندو. اسان ته پنهنجا حق ۽ واسطا سڀ تنهنجي لالو جي آڏو رکي ڇڏيا آهن. جڏهن تون اسان کي پنهنجو ٿي سمجهين ته اسان به توکي پنهنجو ٿا سمجهون. تون ڏسجان، اهڙو توکي تيار ڪنداسين، باقاعدي ڪنوار لڳندينء. جڏهن تنهنجو گهوٽ توکي ڏسندو نه ته ان جون واڇون ئي ٽڙي وينديون. هڪڙي واڇ سڪرنڊ پهچندس ته ٻي واڇ وري قاضي احمد پهچندس. ڌيء لالي، اها به توکي شابس آ. جو وڏا قرب جا قدم ڀري اسان جي گهر هلي آئي آهين. ڌيء لالي، مان پنهنجي نونهن چرڪڻي جي شاديء ۾ نچي ڪڏي هيس ۽ هوء ساڙولي منهنجي شاديء جا ته سهرا به ڪونه ٿي چوي. تون انهن کي ڇڏي ڏي. تنهنجي گهوٽ کي اسان جا مرد پاڻهي تيار ڪندا ۽ توکي وري اسان پاڻ تيار ڪنداسين. لالي، الله ڪندو سدائين هن اسان جي مشڪلن جي ڳوٺ تي رب جي رحمت پئي وسندي. گهوڙا قبضا هتي بيهه. هي جواب آيو. هيٺ نهار هيٺ. اڙي توهان اڃا هتي پيا ٿا ڦرو. ڳالهه ٿئي جان ڇٽي نڪرو ني هتان. ڪرائيندو ڇا پاڻ سان گڏ منهنجي به بيستي. اسان کي به شوق ڪونهي ڪو هن مشڪرن جي ڳوٺ ۾ وچ ۾ رهڻ جو. بقايا 5000 ڏي ته اسان وڃون. ٻڌ 5000 ٿو چئين يا 5 روپيا ٿو چئين. 5 روپيا مون وٽ کليا ڪونهن ڪي. اڙي هيڏڙي پيروء کي مارڻ جا ۽ اهو 10000 طئي ٿيا ها نه. ياد اٿئي نه 5000 ايڊوانس ڏنو هئي ۽ چيو هئي 5000 مارڻ کان پوء اڙي اوئي پڙيا گڏهه اهي 5000 ڏي ته اسان وڃون. ڪونه ڏيندس مان. ٻيو اهو توهان مون کي ٻڌايو توهان وٽ گواهه ڪهڙا آهن؟ هي ٻئي منهنجا گواهه آهن. اڙي ڙي پنهنجن جي گواهي قبول ناهي ٻيا ڪي وٺي آ. توهان مون کي ڪهڙي ثابتي ٿا ڏيو ته توهان پيرو کي ماريو آ؟ اسان کي خبر هجي ها ته پيروء جي مار جي ثابتي گهرندي اسان موبائل تي ڀري اچون ها. پنهنجي قد کان وڏا ڪوڙ ٿا هڻو. ٻي ڳالهه اها ته جيڪڏهن توهان پيرو کي مار ڏيو ها ته پيرو ڀڄي پاسو نه ڪري ها. اڃا پيرو قضي سان شادي ٿو ڪريو. ڪمدار، تو رڳو مار ڏيڻ جي لاء چيو، اڦٽ مارڻ جي لاء ڪونه چيو هئي. پيرو نه ڪج بڪواس اسان ڇا ڪيون؟ 5000 بقايا ڏيندي يا نه؟ مون کي ياد ڪونهن، مان توهان کي ڪنهن جي مارڻ لاء چيو هو؟ ته پوء ٺيڪ آ، سڄو مشڪرن جو ڳوٺ اسان کي نه ڳولي ته پوء چئجان اسان پيء جا پٽ ئي ڪونهيون. خبر آ، خبر آ، آڱوٺو پٽي هٿ ۾ ڪجو، ڪلفيون ڪلفيون به اسان لاء ڪڌار ٿي وڃن. پيڊي سموها. او ڪون رنبا رولوء کي چئو هٿيار کڻي مشڪرن جي ڳوٺ ۾ اچي. پنهنجي دردن جي پنهنجي سورن جي ڪنهن سان ڳالهه ڪيان وو موالي ڪنهن کي دانهن ڏيان دانهن. مون کي ڏي دانهن مون کي. پڻهين ريوس آيو آ ڪلهه سڄي عمر تنهنجي دردن ۽ ڏکن جي دانهن مون کي ته ڏني ٿئي. موالي مون کي لالي واري جن منجهائي وڌو آ يار. خبر پيئي نه جنن سان جذباتي ٿيندي ته ڏکيو ٿيندي. الله ايترا خطرناڪ آهن ڇا؟ ٻيو نه ته پاسي واري ڳوٺ ۾ هڪڙي مائيء کي جن ٿيو، ان جا مائٽ جن جو چوڻ ئي نه پيا ڪن. پوء؟ پوء ڇا، چوٿون سال آ ٻيلي، جن مائيء سميت گم آ. نه نه. ها ها، اڙي هاڻي هڪڙي سنگتيء جي زال تي به جن قبضو ڪيو آ. ڇا ڪيائين؟ اها مائي جن کڻي ويو؟ نه نه، هن دفعي ڪونه کنيائين. ٺڪا ڪري مڻڪو ڀڃي وڌائينس. ڪنهن جو؟ مائي جو مڙس جو؟ نه نه، مائيء جو، مائيء جو. مائي ته ويچاري پيالو ڪري وئي. هاڻي هو مون وارو يار بنا مائيء جي وچ ٿو هوڙيون چوٻاڙيندو. ان ڪري بابا جنات سان تڪڙ نه ڪبي آ، نه ته ليني ڪي ديني پڙ جائين گي. موالي يار تون مون کي گهڻو ڊيڄاريندو. ڊڄڻ ته گهرجي نه. نه ڊڄندي نه پنهنجي هلائيندي يا جن نقصان ڪندا. ها ها مان ائين ٿو ڪيان پر جند ڪيئن ڇٽندي. بابا في الحال پيار محبت سان ڪم هلا. ڪيون ٿا ڪو ڀوپو هٺ، جان ڇڏايون ٿا ٽوئاري زال جي به ته خبر پئي. ٺيڪ آ مان برش لڪائي ٿو رکان ڪنهن کي نٿو هڻان. امان ڏسين ٿي نه هن مٺوء جا ڪم. اڃا تائين آهي گم. صبح کان گهر ئي نه اٿس ياد. نالو ئي اهڙو اٿس. اهي چتون ۽ مٺو جيڪي به هوندا آهن نه اکين ڦير هوندا آهن. الائي ڪهڙي باغ جي ميوي کائڻ لاء اڏري ويو آ. چوي پيو ته بابل ولوء جي سڪ لڳي آ، ان کي ٿو ڏسڻ وڃان. ماڻس کسيء کٽ ۾ لوڏ ٻڌي ڏنيون هوندس لوليون، اچي وئي هوندس ننڊ. هونء به مامي قضي ماما ولوء کان طلاق وٺي پنهنجي گهر ۾ رهي پئي آ. اوهيو، آيو ٿي راڻو، جنهن جي لاء ڪاڪ ۾ ڪوڪون پئي ڪرين. چلڪڙي ڪهڙي ڪوئلا جو ڪوڪون ٿي ڪري. منهن ته اهڙو ڀلو ڪونه اٿئي. الائي ڪهڙا منتر پڙهيا ٿي چلڪڻيء تي. تنهنجي منهن ڏسڻ کان سوا پئي ٿي ريهان ڪري. ريهون ته بابل ولو ٿو ڪري. امان قضيي جي جدائيء ۾ صفا ديوداس ٿي ويو آ ۽ هر هر اهو ڊائلاگ ٿو چوي. اي پارو، مٺل ني ڪها گهر ڇوڙ دو، قضي ني ڪها مجهي ڇوڙ دو ۽ ايڪ دن ايسا آئي گا مان هي دنيا ڇڏي هليو ويندس. اهو قضيي جي لاء پريشان ڪونه هوندو. قضيي وٽ رکيل وياج واري ڪاري ڪمائيء جي لاء ڪوڪان ڪندو هوندو. ڪٿي امان قضيي جي عشق ۾ 11,000 تارن ۾ هٿ نه وجهي، ڪري نه پرايون تارون خراب. مٺو، ماما ولوء کي ڪجهه ڪونه ٿيندو. ڀلي صدمن جا بم لڳنس، تڏهن به ائين ئي زنده رهندو. آوڙي امڙ سچ ٿي چئين، اهو فرعون جو سئوٽ مرندو سٿرو ڇا؟ نه ڪو، اڃا ته اهي هڏا پيا جيئندا. الائي ڪيترا ڏينهن بابل ولو مشڪرن جي ڳوٺ ۾ منهنجو پيء ٿي رهيو. ٿورو هن جو احساس ته ٿئي ٿو نه. ها، پوء تون پنهنجي ماء کي سمجهائين ها نه. ماء قضيء کي ته ايترو جلدي طلاق ڇو ورتائين؟ ها، ٿوري تڪڙ ڪيائين. ٿوري نه گهڻي تڪڙ ڪيائين. ها. ها. انهيء به گهڻن جا گهر ڦٽايا آهن. هاڻي جڏهن پاڻ گهر کان درپدر آ ته خبر پوندس ته گهڻي ويهين سئو آ. يوسف ڏني آ پٽ، مان تنهنجي لالي سان شادي ڪئي ان مهل ڪٿي آهين؟ ڇو؟ ڀت جو سڏ ڏينهن آ ڇا؟ شادي کان اڳ ۾ ظاهر ٿيل مان لالي جي ويجهو نه اچان ها نه. ابا لالو، فقير سائين حجت ناهي ڪبي. باقي هن جي حجت ٺهي ٿي جو هروڀرو منهنجي نڪاح پيل زال تي اچي قبضو ڪيو اٿس. پوء فقير سائين، هن پلاٽ جا ڪاغذ مون وٽ آهن، منهنجي نالي تي جلا. بد اخلاق بدتميز، منهنجي چيلي ڪا جاء يا پلاٽ ناهي، جنهن جا مون کي ڪاغذ ڏيکاريندين. ابا لالو، ائين ته نه ڪر، جذباتي جنا هڻي ڪٿي لالي جو ڪنڌ نه ڀڃي وجهي. او ماسي سريلي، جن بروسلي جو پٽ آ، ڪنڌ ڀڃندو. وري لاليء جو ڪنڌ ٿوري آ، ڪنڌاڻ آ، ڪنڌاڻ. جو سولو ٿوري ڀڄندو. ۽ ٻي ڳالهه، پلاٽ جي ڪاغذن جو مطلب منهنجو اهو آهي ته مان پنهنجي ۽ لالي جي نڪاح جي ڪاغذن جي ڳالهه ٿو ڪيان. شاهدن ۽ وڪيل جي صحيح ٿيل کڻي ٿا، ها؟ بس ڪر وي، پڊ پڙ نه ڪري ڇڏين. تنهنجي شاديء کان اڳ لاليء تي منهنجي نظر هئي. اهو منهنجي شادي کان پهريان ته جيڪو ولو وياجي هو، اهو لاليء جي پٺيان هو. ان ۾ ڇو نٿو پوين؟ ان جو ڪانواٺي جهڙو مڻڪو ڀڃ نه. ابا لالو، وري ساڳي حجت ٿو ڪرين فقير سائين سان. او چاچي ماسي سريلي، اهو فقير جيڪو لاليء جي جسم ۾ رهندو نه، تيسين تائين هي فروٽ به کائيندو، شربت به پيئندو، مون کي سڃو ڪندا. چئي ٿو نوان نوان ڪپڙا وٺي ڏي، وري هي وٺي ڏي، وري هو وٺي ڏي. چئو ابا هتي مون دڪان کوليو آهي ڇا؟ خبردار لالو بي لڇڻا، متان ڪا هٿ چراند ڪئي اٿئي مون سان. رن به ويندئي، زن به ويندئي، پوء وطن تي پاٺا چواڙيندو. بابا جيڪڏهن تون روز اچي کائڻ پيئڻ جون فرمائشون ڪندين ته مان پاٺا ميڙيندس نه. هڪڙي صلاح ڏيانء فقير سائين. ها چئو. او چاچي ماسي سريليء ڏي واندي اٿئي. اي چاچو ڪلو به ان کان ڪاوڙجي ويو آهي. لاليء کي ڇڏ، هيڏي ڪراڙي ڏي لهي پئه، هيڏي لهه. مائي سريلي، هي لالو مون کي جذباتي ٿو ڪري. هن کي چئيس ته شڪل گم ڪري، نه ته مان لاليء کي ڇڏي لالو جي جسم ۾ رهندس. لالو، تون وڃ، مان فقير کي سمجهايان ٿي. چاچي ماسي سريلي، مون کي ته ائين ٿو لڳي ته تون ان فقير جي مال مان پنهنجي به کل سائي ٿي ڪرين، ها؟ لالو، هڻي ڦوڪارو. وڃان ٿو، وڃان ٿو. تون ڦوڪارو هڻ نه، مان شوڪارو هڻندومانء. وتن جا ڀانوٽيون کائيندو. ڦوڪارو ٿو هڻي. هتي بيهه نه ولاتي، اڄ توسان هڪ هڪاڻي ڪرڻي آ. ڪوڙا، اڄ گرم لڳو پيو آهين، ڊيزل تي خير ته آهي؟ اڙي لي پيسا ڏي نه ته اڄ وڏو ڪن ٿيندو، ڇو جو مان آهيان ڪمدار ڪوڙو، اهڙو ڪندوسان سوڙهو جو سوڙ ۾ به سيء لڳندو ها. استاد، هي ڀلا تيز ٿو ڳالهائي توسان، هن جو ڪو وهنوار رهيل آ ڇا؟ اڙي ڙي، هن جو وار وار ڀوتار ولو جي وياج ۾ ڦاٿل آ، پئسن نه ڏيڻ جي ڪري لڪندو ٿو وتي. اڙي گهڻا ٿي استاد جا پئسا؟ ها ٻڌا منهنجا گهر گهڻا ٿي پئسا؟ لک رپيا اٿس ۽ 70,000 وياج ٿي ويو آ. 50 پوء ڀڳو ٿو وڃي نه استاد، آهستي آهستي ڪري ڏينداسين. اڄ سائين پئسا نه ڏيندو ته هوريان هوريان نه ڏاڍيان ڏاڍيان پادر کائيندو. ڪوڙا ڳالهائين ڪيئن ٿو؟ برداشت کان ڪم چڙهي ويو آ ڊيزل تي. منهنجي شاگرد کي پريشر بليٽ ٿي ويو نه. اهڙا بوٽ هڻندي ڄڻ ٽرڪ مان رڍ ڪري. اڙي ڪوڙا، ٽرڪي جا کوڙا، هاڻي شڪل گم ڪر ته ڪڍانء نه ڪٽڪو. ولايتي، هي ڪهڙا بند ڪباب منهن معتبري ٿو ڏيکاري. معتبر به آهي، بوچڙا به هڻندو آ ڊيزل تي. حڪم به ڪيانس نه تيئن رلي جي تهه کان وڃائي ڇڏيندي ڊيزل تي. اڙي اڙي، هي مون کي ڇا ڪندو، کدڙن جو بورچي. اڙي کدڙن جو بورچي مون کي ٿو چئين. هڻ هڻ پيڙ ڪٽيس، ڳاٽو ڀڃيس. استاد، هي اجرڪ وٺ، هي ساري سنڌي ثقافت آ، هي وٺ، هي وٺ. بابا، اها ثقافت آ، مان به سنڌي آهيان، آهستي موچڙا. هڻ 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 ڳاٽو ڀڃي وجهيس. ڀئي ڪوڙو ڪمدار. قدم ڇڏيس، هاڻي گهڻي ٿيندس، ڇڏيس. وري به استاد جي چوڻ تي ڇڏيو آهي ته وڃائي ڇڏيائين ها. هل ڊيزل تي هل. سوڙهو ڪريس. واهه جو ڪٽيس. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو. خدا جي ڪا سڙائي ٿي ٿئي منهنجا پيء دل چوي ته هي پوپو ڀڃي ڏيان وڌ ٿو ڇرڪ ڀرائيندو. ابا لالو، مان اهو سوچان پيو ته دبئيء جي مالپڙيء مان ڪو اهو دنبو وٺڻ وئين الائي ڇا؟ صفا پريشان لڳو پئين. مان سوچيان پيو ته شاديء کان پهرين، شاديء کان پوء، ان کان سڀني ڳالهين کان اڳ ۾ به ڪو اهو لاليء جو ڪو جن وارو چڪر يا مڪر نه ٿيو ۽ مسئلو ڇا آهي؟ بابا مون کي سر جي لڳي پئي آ تون وري وات جي مٿان شهپر پيو ٿو ڦڙڪائين ڪبوتر ٿو اڏائين يا نه ڪجي مان ان جن جي مڪر مان ڦاسي ويو آهيان ڀاء. اڙي ابا سمجهندو ڪر نه اهي جنن جا مڪر نه آهن اهي زالن جا مڪر آهن زالن جا. زال جا مڪر چڪر جو مطلب ڇا آهي؟ مطلب اهو آهي ته اهو ساڳيو جن وارو ڊرامو مون سان به ماڻهي مريائت ڪندي هئي. ڊرامو پر ڇو ڀاء؟ ڇو جو مان به سنگت ساٿ کي گهڻو ٽيم ڏيندو هوس، ماڻهي کي گهٽ ٽيم ڏيندو هوس، تڏهن ماڻهي مون کي پنهنجي ويجهو آڻڻ جي لاء اهو جن وارو مڪر ڪيو. تنهنجي ڳالهه صحيح آ، پر هي مسئلو تو واري مسئلي کان ٿورو گهرو آ. پوء نه به هوندو، تڏهن به ڳالهه ته ثابت ٿي ويندي نه. بابا اها جن واري ڳالهه سچ آ يا ڪوڙ آ، اها ڳالهه ائين کلندي ڪيئن؟ اما، تون مڃين ئي نٿي. لالو سڄي ڳوٺ جي مشڪرن کي منهن ٿو ڏئي ته مون واري ڪوڙاري جن کي هو ڇڏي ڏيندو؟ ڪجهه ڪونه ٿيندو. ڪيئن ڪجهه ڪونه ٿيندو؟ سڀاڻي ڪو ڀوپو وٺي جي منهنجي مٿان بيهاري ته پوء؟ هروڀرو دونهيون ٻاري مون کي ڏنڊن ۽ ٻوهارن سان وڃائي ڇڏي ته؟ او چري، لالو انهي ڊاڪٽر جي مثل آ، جنهن کي پنهنجي دوا ناهي لڳندي. لالو ڀلي سڄي ڳوٺ جي لاء سياڻو هجي، دماغ ڀلي ڪمپيوٽر وانگر هليس، پر تنهنجي اڳيان وايون بتال ٿيون ٿي وڃنس. ها، تون چوين ٿي ته کڻي مڃان ٿي. منهنجي چوڻ کي هڻ کڏ ۾، رڳي تون پنهنجي پاڻ کي مضبوط ڪر. ڪوڙ تي پڪي ٿي بيهي رهه. ٿوري به لچڪ ڏيکارين ته پڪڙجي پوندينء. ٺيڪ آ امان، جيئن تنهنجي مرضي. ڀوتارا هاڻي منهنجي بيعزتي به ٿئي ٿي. خوش نصيب آهين ڪمدار ڪوڙا، وڏو خوش نصيب پاڻ. 16 اپريل 2021 کان تنهنجي بيعزتي اسٽارٽ ٿي آ. يار مان ته پهرين قسط کان وٺي 300 قسطون ڪيتريون رڪارڊ ٿين، جيڪو مان بيعزتو ٿيندو آيو آهيان، جيڪو مان برداشت ڪيو آ. ڪهڙن عزت وارن تنهنجي بيعزتي ڪئي آ؟ ها؟ ولايتي جي ڏاندن، نه نه منهنجو مطلب آ ولايتي ۽ ڪاڏن. ته پوء سڌو چئو نه بابا، ڳالهه کي ٽيڙو ڇو ٿو ڪرين؟ معنيٰ ته بيعزتن بيعزتي جي ئي بيعزتي ڪئي آ. ۽ هاڻي سٺو آ ته تون برداشت جو مادو پاڻ وٽ رک. اڙي تڏهن ته تون ولو وياجي جو ڪمدار سڏائيندي چريا. ائين؟ پوء اچ ڀلا هي گانو ٻڌ. هلي آ هلي آ. ڪهڙو گانو ٻڌايان؟ گڏهه وارو چئين اهو گانو ٻڌايان يا گهوڙي وارو گانو چئين اهو ٻڌايان؟ ڪهڙو گانو ٻڌايان؟ استاد اهڙو گانو ٻڌ جو مان بيعزتي برداشت ڪري سگهان. اڙي گاني ٻڌڻ سان ڪم ڪونه ٿيندو، تنهنجي پتي ڦيهڻ سان ڪم ٿيندو. توکي بي پتو ڪرڻو پوندو بنا آپريشن جي. ها پتي تي ياد آيو ته ادي سيٺياڻي آئي. ٻڌ اهو پتي تي ڪيئن ياد آئي ته سيٺياڻي آئي؟ ڇو ته ادي سيٺياڻي مون وانگر بي پتي آ. يا تو واري ڀيڻ بي پتي ڇو آئي؟ انهي ڪري آئي، چوي پئي ته تون ادا مون سان گهر ۾ گڏ هلي رهه. ته پوء تو ڇا چيس؟ مون چيو ته پهرين قضيي جو دم پچائي وٺان، پوء انهي ڳالهه کي ڏسي وٺنداسين. قضيي جو دم؟ پرواز به ٿئي ڇا؟ ها ڪوڙا، عرض ڪيو اٿم ته دم دم تي آ ۽ تون دم ۾ آهين. مان ٿو قضي تنهنجي در کي تڪيان، تون الائي ڪهڙي ڪم ۾ آهين. مون سان واسطو هئي ته ٺهي پئي، هاڻي ته تون ڦاٿل هڪڙي ڊرم ۾ آهين. واهه ڀوتار واهه، لڳي ٿو تون وڏو شاعر ٿي ويندين. پيرو پيٽي کي وڃي ڊرم سان ملائي. اڙي ڊرم ته اڃا سٺي شيء آ. هن گڏهه گاڏي سان ملائيندوسانس، گڏهه گاڏي سان. بابا ان ۾ جوٽي ڇڏيس، جوٽي ڇڏيس. اڙي تون بيروزگار ٿي ويندين انڌا. ري حال وال امان سڳوري ڪٿي آ نظر ئي ڪانه ٿي اچي. امان وئي آ ماما ولوء کي ڏسڻ ۽ متان هن کي هيڏي وٺي به اچي. جيڪڏهن ماما ولو هيڏي آيو نه ته هي گهر به کپرائيندو. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. هاڻي سيٺياڻي هيٺياڻي ٿي وئي آ. هي گهر به تنهنجي منهنجي گهپي جي ڪري بچيو آ، نه ته کپائي چٽ ڪري ها. وري به چوندا آهن نه مٺو ته رت دانگيء تي ورندي آ ۽ جيڪڏهن امان کي ان تي قياس اچي ويو نه ته ماما ولوء کي ضرور وٺي ايندي. ايتري به ٻار ڪونهي، ٻارن جي ماء آ، هاڻي اهڙي غلطي ڪونه ڪندي. مٺو، اهو گند ٻاهر ئي ڀلو آ، تون هن کي اچڻ نه ڏجانء. ها، جيڪڏهن گهر ۾ آيو ته مان هن کي رهڻ ڪونه ڏيندس، پر جيڪڏهن تنهنجي ماء وٺي آئي هن کي ته تڪڙو مان به ڪونه ڪڍندوسانس. ها، اهو به منهنجو بابل آ نه، پوء آئون ڪونهي جو. پنهنجي من ۾ ان جي لاء ميڻ بتي نه ٻارجانء، نه ته فنا واري ڦوڪ ڏئي فنا ڪري ڇڏيندو اسان کي. في الحال ته بابل ولو پاڻ فنا ٿي ويو آ. بابا هن کي ڏسان ٿو مون کي ڏاڍو ڊپ ٿو ٿئي. ڇو؟ تو واري بابل جي شڪل ڦري آدم خور جهڙي ٿي وئي آ ڇا؟ هونء به وياجين جي شڪل اهڙي ئي ٿيڻ گهرجي. چلڪڻي ڪهڙو قصو ٻڌايانء بابل ولوء جو. هاڻي تنهنجي ماء موٽي نه ته پوء پڇجانس. ٺيڪ آ. اي سومر ڪاٿي آن؟ مان توکي پيو ڳوليان. مون کي تو ڏي هوا کير ۾. ادا سومر توکي ته خبر آ اسان ولو واري وياج ۾ صفا وڪوڙجي ويا آهيون. ها ها اهو ولو جيڪو آ نه توهان جا گڙدا، جيرا، بڪيون، اکيون کپرائيندو. قرض توهان کان واپس ڪندو. پر ٻڌ توهان جو وڏو ڀاء نظر ڪونه ٿو اچي گذاري ويو آ؟ نه نه الله حيات ڏي منهنجي وڏي ڀاء عيدر کي اهو سولو مرندو. اهو آ ڀر واري ڳوٺ ۾ هڪڙي ٻئي دوست جي پاڙ پٽڻ. او منهنجو مقصد آ ته پير پڪڙڻ، پير پڪڙڻ. ۽ مان، مان وري تنهنجا پير پڪڙڻ آيو آهيان. منهنجا پير پڪڙڻ؟ ڇو؟ ادا سومر، هاڻي هاڻي رٽائرمينٽ ڪئي اٿئي. تو وٽ جيڪڏهن لک سوا پيل آ ته اسان کي ڏي. ان ولو واري وياج مان جان ڇڏايون. اهو منهنجو توسان واعدو آ ته توکي پائي پائي ڪري حساب ڏينداسين. جمن، يار مون وٽ هئا صحيح پئسا پر ڪڻڪ مون بوهه وٺي ڇڏيو. ٻه ٽي ڏينهن اول اچين ها. سومر، ائين نه ڪر، وري به سوچ، متان ڪنهن سنگت واري وٽ رکيل هجنئي. نه نه دا، جمن، توکان يار مان پئسا پيارا ڪيان. خاڪ ۾ سڀ اميدون وڃائي ڇڏي. اهو ڇا ڪئي سومر، اهو ڇا ڪئي. ها لالو کي فون ته ڪئي ٿي نه. ها ها فون ڪئي اٿمانس، اڇو آيو. آيو اٿئي. چاچي ماسي سنيل ڏي خبر آيو اڇا چاڙا خانه ڪتي کي جهل جائي. لالو زبان سنڀالي ڳالهاء نه ته مان چيليء سميت هوا ۾ اڏامي ويندوسين. فقير سائين تو واري جيڪا چيلي آ اها ڇيلي ٿوري آ جو هوا ۾ اڏارينديس. لالي وڏي تربت آ طاقتور آ. زور لڳائيندي نه پنهنجي ڄنگهه ٻانهن ڀڃرائيندي. ابا لالو، مون توکي ڪيترا ڀيرا چيو آهي ته فقير سان هٿ ٻڌي ادب سان ڳالهاء. چاچي ماسي سريلي، هٿ پير گهڻا ئي ٻڌاسين، پر هن فقير ڦل فروٽ کاڌو آهي ته سولي جان ڪونه ڇڏيندو. هن کي ڀڄائڻ لاء مان بلو ڪيو آهي. ڪهڙو بلو؟ بلو ئي بلو آهي بلو. لالو، اهو ڇا ٿو ڪرين؟ ها ابا لالو، انهيء سان ته لالي مري پوندي. نه چاچي ماسي سريلي، لاليء کي سوئيء جيترو به سور نه ٿيندو. گولي سڌي ٺڪا جن کي. وات واري سوراخ. لالو اها ڪهڙي مذاق آ. فقير سائين اها مذاق نه آهي اهو سچ آ تنهنجي وات ۾ سوراخ نه آهي؟ آهي. ٻي ڳالهه هن پستول ۾ سچي گولي پيل آ جيڪا مان هڪڙي درويش کان پڙهائي آ. گولي پڙهايو ئي؟ هيء گولي لالي کي ڪانه لڳندي جن کي لڳندي. اچئي ٿوري پير سنڀال متو ڊاڪٽر. پري پري ماسي ٿريلي مان جن ماريا جن ماريا ماسي. او چريا جن سان گڏ لالي به مرندي. ڪونه مرندي مان ڪو چريا جو پنهنجي لالي کي ماريندس. لالو، مون کي جن من ڪونهي ڪو، مان لالي آهيان، لالي. کليا اٿئي کوبلا، منهنجو پستول ڏسي چوين ٿو ته مان لالي آهيان. اڃا تو منهنجي دونالي نه ڏٺي آهي، اها ڏسندين نه پوء چوندين مان چاچي ماسي سريلي آهيان، ائين نه؟ ابا لالو، هي واقعي لالي آ. چاچي ماسي سريلي، تون هنن جنن جي مڪرن کي نٿي سڃاڻ. هڪ منٽ ۾ سو روپ مٽائي سگهن ٿا. پري ٿي، پري ٿي مان لالي جي جان ڇڏايان. اچئي ٿي ڙي! لالو، هوش ڪر، مان لالي آهيان. اهو جن وارو ڊرامو مون کي امان ئي ته چيو هو. ها ابا لالو، لالي سچ ٿي چئي. لالي چئي پئي، لالو مون کي ٽيم نٿو ڏئي، تڏهن اهو مون ڏس ڏنومانس. ائين چئجو نه پر اهو ڪهڙو طريقو آهي ٽائيم وٺڻ جو؟ جڏهن کان تون ڳوٺ جو چڱو مڙس ٿيو آهين، منهنجو مڙس ٿيڻ توکان وسري ويو آ. صحيح ٿي چوين لالي، واقعي منهنجي غلطي آهي. غلطي به تنهنجي آ، وري پستول کڻي پنهنجي لالي کي مارڻ آيو آهين. ايترو مان به چريو ناهيان لالي. جيئن ته اهو چاچي ماسي سهيل چوڻ تي اهو جن وارو ڊرامو ڪيو آهي نه، مان پنهنجي پيء ريمس جي چوڻ تي هي ڪوڙو پستول کڻي آيو نه ڪا به گولي ڪانهي پلاسٽڪ جو آهي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.